سبيلي أدعو إلى الله على بصيرة أنا والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. كبرات تخطاتلتي تلفزيون سلام كمي كأنهم دابلنا نابزنا يسمناوي مدب جمعات ساعة 4 زقرب مالتيو ازيو ناتي مقدي هذه السبيلي زبل بروغرام حزنا لكم مسئنا لنا لومون زي بروغرام زي زحالة في جيزي بزعبا استفلا لي نقرات ندال علنا نزاربو له بفلاي دما أبسلمنا أتوكيري أب نتصراو هايمانو دما بطعمي تقلق إلو إذا توكور بروغرامي مالتي سلازي نايلو معلتي كابتي زحلفه زقصله زخونه بزعبا الله سبحانه وتعالى ويكامننت ناي الله لنا تزاريبنا ديرنا مالتي سلازي نايلو معلتون كومو مننت ناي الله كنزاربينا تي نزاربو مننت ناي الله كنبل كلنا كم سريو زلهم اوكي حجي كم سريو زلهم بزح نجر كنلعلينا كابو كابتي نلعلو بزعباني الله قداي مالتيو الله حاله مخانو زحلف جيزرينا بقطرس الله سبحانه وتعالى كل التسلسل زبهالو تخفافيلهم بأكل بخمزي بأكل بقلن تخفافيلو زي أملاح زبهال سلسة ننبينو ما بتفعل بوتا زلو زي كونس الله بخلو نقرو حادي مالتي زي أون زحلف جيزي حاد النتورينا حاد مخانو رينا ليرنا مالتيو أي ولد أي تولده الله كأني أي تولدن أي ولدن دحر حجونا يولدنيو كرم حجونا يتولدن حجونا يولدنيو سلازي ناي مصاعن ناي زحالفن ناي مصاعن ناي زحج زلون كله اتقاليلو الله سبحانه وتعالى أي ولد أي تولده بكل نجر كأن عوز ما ساسولو يلن زي كابت مننت ناتو مالتيو العوز ما ساسل كم زي اللي زحالفون قرب رينا لينا لو إن شاء الله كنمصينا كمون نسو فتاري امبر فطور ايكونن نسو كابت مننت ناتو حجي مننت ناي الله كنبل كلنا امحارنيا بحريات ولو امحارنيا زبزح يزي بحري زبلي تقوم ليومنا الله كقول صخلو جن اتي بحرن امننت ندلو ابتكرنيا كخيدن كله تخكل زخونه تاشو ما يبكاني مخنياتو بحر كنبل كلنا كحدن ابنت ناي سب بحريات نتريخم سبسي ببحري استفالالي جن ابتي مننت كبحال كله جن مننت زبحال كن حدا زغورو نغري نخلو مالتي دابنت سب كبحال كله يولد يبكي ويكاني يموت زحج نريو مايت ابود سب زلو زي الوط كل سب حدا اوروباوي حدا تشايناوي وي حدا اثيوبياوي ارتراوي يغلسني حدا عين زلو مايت افنጫ زلو اذن زلو قال ازيتات مالتي اتي مننت زبلو سب كبلو زخيل نغرات نخلو زعبله مالتي حجي نحنا نزاربو خاني ابنتاي ابتمننتي سلازي مننت بزبلينا نقولصونا الله سبحانه وتعالى اذا خاني بعربيا صفه تباهيلو يفلط مالتي صفه الله سبحانه وتعالى اتي صفاناتو انتاي مننتو انتاي مين ياملا نزبل مالتي سلازي حجي نسو فطار امبر فطور ايكونن فطاري نسو زخون نجر غيرو ابز عالم زي زمصه بجكو كله فطور تباهيلو صواع مالتي نسو جن فطار تباهيلو صواع نسو فطاري فطارون كله فطور كتبلا يتخلنها معناته كلته انصراو زخونه ነገር አይተሆበኛ الله انت داني ابنت حجي اي موتني اندحر تباهيلو يموتي كتبلا يتخلنها ስለዚህ እንታይ ማለትي الله زي موت مالتي الله زي موت مالتي مويتو زي بحال مالتي ስለዚህ الله በዚህ መልክ እንገልጾ مالتي سو الله اي ولد اي تولد نبل مالتي نسون فطار امبر فطور አይኮነን እንድሕር ዳኣኒ ኣብ ገለ ቦታ ተወሊዱ መጽኡ ተፈጢሩ ማለት ኮይ ፍጡር ኮይኑ ስለዚህ ፍጡር ኮይኑ ዝመጽ ኣይኮነን እንታይዳ ንሱ ይፈጥር እምበር ንሱ ይፈጥር ፈጣር እምበር ፍጡር ፍጥረት ምስቲ ፍጥረት ኣይጽዋዕኒ ምስቲ ፍጡራት ዝበሃሉ ኣይጽዋዕኒ ግን ንሱ ፈጣሪ ጥራሕ ተባሂሉ ጽዋዕ ማለት እዩ ሓያል እዩ
ድኹም ዘይኮነ ማለት እዩ ሓያል ክንብል ከለና ድኽመት ዘይግለጸሉ ማለት እዩ ኣብ ዝኾነ ቦታ ስኒ ደኺሙ ወይ ከዓ ድኽመት ነይርዎ ተባሂሉ ዝግለጽ ኣምላኽ ኣይኮነን ምክንያቱ ሓያል እዩ እሱ ሓይሊ እምበረ ብኣንጻሩ ዝገለጽ ናይ ድኽመት ተኣሽሙ የብሉን ማለት እዩ ህያው እዩ እንድሕር ህያው ኢልካ እንታይ ማለት እዩ ዘይመውት ትብል ኣለኻ ማለት እዩ ህያው ኩሉ ግዜ ዘይመውት ህያው ኢልካ ሞይቱ ኣይትብልን ኢኻ ዘይመውት ኢልካስ ሞይቱ ኣይትብልን ኢኻ ማለት እዩ እዚ እውን ንባዕሉ ተኣሽሙ እዩ ስለዚ ካብቲ መንነት ናቱ ክንዛረብ ከለና ናይ ኣላህ ስብሓነሁ ወተዓላ እቲ መንነቱ ዘይልወጥ ዘይቅየር እዩ ማለት እዩ ዝለዋወጥ ዘይኮነ ማለት እዩ ኣይመውትን እየ እንድሕር ኢሉ ፍጹም ዘይመውት እዩ ኣብ ዝተወሰነ ግዜ ኣብ ሓደ ዘመን መፂኡ ሞይቱ ዝበሃለሉ ፍጹም የብሉን ማለት እዩ ስለዚ እዚ እቲ ንሕና ነምልኾ ኣምላኽ ዝበሃል ማለት እዩ ጥበበኛ እዩ ፈላጥ እዩ ልዑል እዩ ዝሰምዕን ዝርኢን እዩ ኩሉ ዝሰምዕ ምስጢራት ናትና ዝፈልጥ ውሽጥና ዝፈልጥ ንሕና ድሕሪ ዘመናት እንታይ ከም ንኸውን ደይንፈልጥ ወላ ፅባሕ እውን እንታይ ከም ትሓስብ እኮ ይትፈልጥን ኢኻ ናበይ እንታይ ክትከውን ኢኻ ፅባሕ ሎሚ ፅባቕ ኣለና እንዳበሉ እኮ ገሊኦም ናብ ካልእ ቦታ ዝኸድሉ ማለት እዮም ወይ ከዓ ዝሞቱ ሰባት ኣለና እንዳበልካ ትመውት ስለዚ ዝገጥመካ ፅባሕ እውን ደይትፈልጥ ዝኾንካ ወዲ ሰብ ስለዚ ኣላህ ስብሓነሁ ወተዓላ እዚ ኩሉ ይፈልጠካ ንዓኻ ማለት እዩ ፅባሕ እንታይ ክትከውን ኢኻ ድሕሪ ሚእቲ ዘመን ዝመፅእ ድሕሪ ኣሽሓት ዓመታት ዝመፅእ ደቂ ሰባት እንታይ መን እዮም እንታይ ሓስቡ እንታይ ይደልዩ ኩሉ ዝፈልጥ ጎይታ እዩ ማለት እዩ ስለዚ ብኹም እዩ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ዝፈላጥ ተባሂሉ ይፅዋዕ ማለት እዩ ዓሊም ተባሂሉ ዓሊም الغይብ ስለዚ ዝሰሚዕ ከኣኒ እሱ ከኣኒ هو ሰሚዑ በሲር ብለና ዝርኢን ዝሰምዕን ኩሉ ትገብሮ ነገራት ይርኤካ ካብኡ ዘምልጥ ነገር የለን ኣብዚ ዓለም እዚ እሱ ዘይርኦ ነገር ኣብዚ ዓለም እዚ ተሓቢኡ ትበሃል ነገር የብሉን ኩሉ ማለት እዩ ኣብ ዓለም ዘሎ ንሱ ዝፈጠሮ ዘበለ ብምሉኡ ብጀካ ንሱ ዝፈጠሮ ከዓ ካልኦ እኮ የለን ኣብዚ ዓለም ኣሎ ኣብዚ ዓለም ኣብ መሬትን ኣብ ሰማያትን ኣብ ኩሉ ጠፈራ ኩሉ ቦታ እንድሕሪልና ዝኾነ ነገር ኣሎ ዝኾነ ህይወት ዘለዎ ነገር ኣሎ ህይወት ዘይብሉ ነገር ኣሎ እንድሕር ተባሂሉ እቲ ህላውነቱ ኣላህ ዘምፅኦ እዩ ባዕሉ ይምፅኦ እቲ ህላውነት ናቱ ክገብሮ ህላውነት ክኸውን ዝመረፆስን ንሱ ባዕሉ ይምፅዎ ማለት እዩ ስለዚ ንሱ ዘይፈልጦ ንሱ ዘይርኦ ኣብዚ ዓለም የለን ማለት እዩ ኣብ ገለ ቦታ ዝተኸውኢሉ ሓደ ተሓቢኡ ዝነብር ነገር ካበይ መፂኡ እሞ ካበይ መፂኡ እቲ መሰረቱ የለን ማለት እዩ ፍጹም ስለዚ ካብ ኣላህ ዝሕባእ የለን ስለዚ ንኩሉ ይርኢ ማለት እዩ ንኩሉ ይርኢ ንኩሉ ይሰምዕ ዝኾነ ዓይነት ድምፂ ይሰምዓካ ማለት እንታይ ኢልካ ሰምዓካ እዚ ሕጂ ብምስማዕ ደረጃ ማለት እዩ እንታይ ትብል ኣለኻ እንታይ ትዛረብ ኣለኻ ዝሰምዕ ጎይታ እዩ ኣብ ሓንቲ ገዛ ኾንካ ስኒ ኣብዚኣ ተዛረብካያ ክልተ ሰብ ኮንካ እኮ እቲ ኣብቲ ሓደ ገዛ ዘሎ ሰብ ኣይሰምዓካኒ ወይ ኣብ ሓንቲ ዓዲ ካልእ ዓዲ ዘሎ ሰብ ኣይሰምዓካኒ ኣላህ ግን ከምኡ ይኮነን ናይ ኩሉ ይሰምዕ ማለት እዩ ናትና ጥራሕ ደይኮነ ናይ ብምልኦም እንስሳታት እዮም ፍጡራት ኣብ ዓለም ዘለዉ ዘበሉ ይሰምዖም ምስማዕ ጥራሕ ደይኮነ ከኣኒ ውሽጦም ከማን እንታይ ከም ዝሓስቡ ከዓ ዝፈልጥ ርኢኹም እቲ ምስማዕ ገደብ ዘይብሉ እዩ እቲ ምስማዕ ናቱ ገደብ የብሉ ምርኣይ ናቱ ገደብ የብሉን ናትና ኩሉዋ ተገደበ እዩ ናትና ሕጂ ብመሰረት ናትና መንፀር እንድሕር ርኢናዮ ደቂ ሰባት ይኹኑ ወላ መላእኽቲ ይኹኑ ካልእ ኩሉ ፍጡር ከዓ ጉዱብ እዩ ማለት እዩ እቲ ዝሰምዖ ነገር ጉዱብ እዩ ኣብዚኣ ኹንካ ኣብታ ዘለኻያ ኹንካ ትሰምዑ ንኣብነት ኣብ ካልእ ቦታ ንኣብነት ሕጂ ስኒ ኣበይ ንበል ሕጂ ንስኻ ስኒ ኣብ ማይጮሆት ኮንካ ስኒ ትዛረባሉ ዝዛረብ ሰብ ኣብቲ ሹቕ ዘሎ ከባቢ ዝሰምዑ ዲ ኣይሰምዑን እዩ ኣብ ገዛ ማንዳ ዘሎ ሰምዑ ዲ ኣይሰምዑን እዩ ኣብ ሓንቲ ዓዲ ሓደ ከባቢ ከለኻ ማለት እዩ ኣብ ሓደ ገዛ ከለኻ እውን ሰምዓካ እኮ የለን ካልእ ስለዚ እዚታት ረኣይዎ ሞኒ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ግን ከምኡ ይኮነን ስለዚ ናትና ኩሉ ጉዱብን ተገደበ እዩ ኣብ ምርኣይ ተገደበ እዩ ዕድሜና ተገደበ እዩ ምስማዕና ተገደበ እዩ ኩሉ ፍሉይ ታይም ፍሉይ ግዜ ኣለዎ ማለት እዩ ዝውዳእ ኣሎ ዘይበፅሓሉ ግዜ ኣለዎ ክትርኢ እንድሕር ኮንካ ዓይንኻ ዘይበፅሖ ዓይንኻ እውን ኣሎ ስለዚ ኩሉ እንታይ እዩ ግዱብ ተገደበ እዩ ፍጡር ክበሃል ከሎ ብምሉኡ ተገደበ እዩ ወላ ዕድሚ ይኹን ማለት እዩ ስለዚ ብከምዚ መሰረት ሕጂ ዝተፈጠረ ዘበለ ኩሉ መዋቲ እዩ ምክንያቱ ተገዲብ እዩ እቲ ናቱ ዕድመ ስኒ ፍሉይ ገይርዎ እዩ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ፍሉይ ዝኾነ ዘመን ፍሉይ ዝኾነ ግዜ ገይሩሉ ኣብታ ግዜኡ ነይሩ ይኸይድ ማለት እዩ ስለዚ ብከምኡ መሰረት ኩሉ ፍጡር እንታይ እዩ ዝኸውን ይመውት ማለት እዩ መላእክቲ ከመቱ ዶ
يموتوا ملائكتن بعلمتي انت اشمو لهم قدب اللهم زموتوا له قدب اللهم اي موتون مالت هيكونن ملائكتون مالتي سلازي ملائكتي يموتوا شيطان موت كله فطور تباهيلو هيوت املاح ذهبو نتي هيوت بمولو ذهبو يوزو كل ነገር يموت مالتي سلازي بزي نريو مالتي سلازي ناي الله سبحانه وتعالى فلطت يكون اتناتو مسمع يكون قدب زي بولي مالتي رهرون مخانو خاني كابون لعلى سني رهر يلن تزراه ره خاصيو بالطعم تزراه ره مالت لواه زخونه نسيو كابون العلي يلن بانصارو خاني كابون العلي خا كقصعك نحر دليو كابون العلي خا زقصعك يلن مخناتو كله ነገር ናቱ ደረጃው ላዕሊዩ በቃ ከምኡ የለን ከምኡ ዝቀጽዕ የለን ከምኡ ዝርህርህ ካ የለን ማለት እዩ ስለዚህ ነቶም ዝኣመኑ ካብኡን ላዕሊ ዝርህርሃሎም የለን ነቶም ዝኸሓዱ ክቆጽዖም ከኣሊ ካብኡን ላዕሊ ዝቀጽዕ ካ የለን ስለዚህ ርኢኹሞም ኢኹም ኣብ ዓለም እንታይ ዓይነት መቕጻዕቲ ወሪድዎ ወዲ ሰብ ማለት እዩ እንታይ ዓይነት መቕጻዕትታት ከም ዝወረዶ ማለት እዩ ንኣብነት ናይቶም ኣብ ግዜ ናይ ህዝቢ ሎጥ ዝነበሩ ሕማቕ ዝገብሩ ዝነበሩ بخمي تهاجر كم زغل بوطو كم يحو كم زولو دلهم كاب سماين قال ريخمو ازي التاريخ كله ترى ايو مالتي ولا ابني كريستنا له ولا ابني اسلمنا له سلازي كقطع عند حد الله سبحانه وتعالى قطعي مالتي سلازي الله سئلو زغد فكا يكونن مالتي روح طرح يكونن حجي قال يوم انت يبلو اغزابير فقر نو قال زبحال تاشمو لهم حكي اغزابير سي فقر طرحي زبلو املا فقر طرحي ايكونن ده املا مالت فتار مالت نتي نعوز تختل زرهر حلو مالتي نتي ان بزبل خاني كقطع عند حدلي قطعه اي قطعني زبحلو كيكونن زوم زحلفو زماناتكو خندي حزبتاتكو طفيهم يم الله سبحانه وتعالى زطفهم حزبتات كله سلازي فقر طرح اندحر كوينو رهره طرح اندحر كوينو واكمل كما يقرو دامون زوم كله ما طفيهم نمنتي يطفئ كايم نمنتي خمس غير كايم كاختو لا يتخلني ها مخنياتو نسو فطاريو ناتو تاشم الله مالتي نسو فطار سلازو خونه بعل يفطيرون بعلو خا خم دليت خغبر زخيل كويتاي مالتي سلازي كابت مننت ناتو حجر يهمو املاح سي رهرهل لو يقطع منيو مالتي ابلاح سلازي ابلعلو كل ነገር كاكلت زلوي ابلعلو كل ነገር كእለት زلوي زخونه ነገር كغبر نحر دليو نت نجر سيكون راح يزبلوكو تأزاز راح يزور دلو كون يبلو نت نجر يخون أبزنا سيدنا عيسى هم تقولوا نزيتاتون كن رئينا هم يجروهم تفتر قال نجرون الله سبحانه وتعالى كم يجرو كون ندابلهم تفتر مالتي سلازي انتي نبلا لنا حجي كفتر كل خا نت نجر ويكا نحد نجر سي كون اندحريلو قطتاخون ذا عالم زي هطفا اندحر ديلو طفتيلو كطفيا كم زمالتي سلازي ابلعلو كل نجر إن الله على كل شيء قدير بلنا أبلع له كل نجر الله كإله زلوا يزخونه كبر تدليو كجبر زخيل كويتا مالتي نعوسني إزي برتوعيو إزي سايكولونيو زبحال نجر يبولون أملا بخيل الدرجة يبولون قال حجب زي انتي بالسب مالتي أمه ندحر داني أملا كل زخيل كوينو سني سلام انتي يخي سب كوينو مت يخنو بالكلا ناس يبلو كريستيان مالتيو سب كوينو مت يخنو بالكلا ناس سني اي كيلن دي مش خيلي سب كوينو خمص يبلوها مالتي اوكي حجي ترديكم بز مسرت وزو هاي امبار املاك اني كل نجر زخيل ايو نتي نعوز تصاررو مننت كا ايغبرني لابنت حجي املاك ايموتني ولا بتناتونكم انا ايموتني سلازي ايموتني اندابلكا كموت ايترينها حيالي اندابلكا دهم حدا مصيو زهارمو زصفعن قال يكونن املا كم زي عينت هيكون ازي حجي زغاراچو مالتي انا فطاري انت الكاسني صباح نغو بخالق توليدو فتفطير فطوري خابلكا حجي انت يغبرالو مالتي اتي مننت ناتو سني يفرسولو مالتي اقديمو تزاربو يفرسولو انا حادي اندابلكا كلتي سلسته ولو ريهم كل غزي اتي مننت ناي الله يهارمو مالتي نتي مننت ناي الله سي يهارموف الله سبحانه وتعالى روح يندحرنتهم نعوز دليو مو عميصهم نفسهم بديلهم حاتيات سريحهم حماق نغرات سريحهم ذنوب غيرهم محارنا اندحريلهم مسني محارايو ግን ካልኦት እንታይ መጽ ሓደ ሰብና ኣብነት ነቶም محارنا ዝبولوس اي محركم اي محرني اندحري لكه
أنصار نايم تاي خيدا له مات أنصار مننت ناي أملاخ سلازي مننت ناي أملاخ بمننته نسو محاريو ناب أن دحرت مليسكا محارني الكايو يمحركا دحرت مليسكا مالتي سلازي سني أنصار نايتي مننته جنا كيدني بعلو مالتي حجنا أبنت أنا كل نجر سمعي لكاسني أب حدا جيزة سيسمعني نيرو تبلو قتاي أيقونن أنا كل نجر يرئي تقبروا كلاليتكم ممرمتي يمرمر زبل على الله بتصحفناتهم كل تسرحوا كل تقبروا خاي يرئو يسمع عند حري لكاسني أب حدا وذاك سبات كزاربو خلوص أملا هيسمعوا مني نيري انت أخو ميلكم أيسمعكم مني نيري خبل لخيلي سلازي انت مالتي زي نتي أقدمو تزاربو كل سمع مخانو استزاربو كل زرئي مخانو استزاربو سني انت أي وقعوني بعلو مالتي كل ملحس يزاربني أملا أنا كم زي عند حري لك هم أي الساعة من النوتو مالتي أنا كل سمعي كل زرئي كل رئيكم الله تصرحوا بملؤ يرئي الله دابل سني حدا معتقن كم زعما سولو سبات أبز عالم نيرو ما يرأيو من أي فلت أمن أملاخ ساي فلت أم يرأيو من نيرو حري لك حدا بسيو انت خاطب له وانت تعيد خاصة خاطب له أملاخ كل زرئي كوي كما يقولوا أملاخ زي رئيو من زي سمعوا من نمنتاي كقلت سلا زي بقولوا دي وأكسمعوا ما يكقلت أب كقلت متي مالتي وما أملاخ أخذ لنا جر خيلي سلا أي كقلنا له مالتي حجي انتي متي مالتي بزي نتسو نتي مننت ناتو مننتي مليسو بعلو أي فرسونيو أنا كل نجر سمع كل نجر يرئين دحريلو كل نجر يرئين يسمعني أي سمعنيو أي رئينيو زبها النجارات يبولون مالتي أي دك سنين دحريلو سني حالا معات خمزيلو دك إسو يحرن خيرهم لك أي كلني حالا سب مالتي دك إسو لك أي كلن أملا خي دك سني تخاصون يبولون أي دك سني بركب السخاء يدلي كادك أس ودك سبات خونو خالوت فترات يدليهم مخنياتو تحيلناتهم كامن يمزرخبو كاب الله يمزرخبو سلازي دك أس بهالفتير لهم تدقاس كأني معرف يجيرو فتير لهم أملاح كي يعرف دي سلازم الحر ده أز عرف كوينو دخيمو قال متى عرف كوينو أنت يخون الله ماتي دخوم كوينو مالتي سلاز سرحي حال نجر سلاز جبر سني دخام متيوه تي نايت دخام وتصيد كان تايم يعرف الله مالتي سلاز بعلو تي عرفت زبيل نجرسي وتصيت ناي دخامي حدا سيعرفني وندحر زي دخمك ولا سب ندحر دي دخمه يعرفن قل ما جرى شعب يصيحو بقى دخيمو زقيلو مالتي انت يقبر لا يقدر يعرف مالتي سلازي ازيتات زي دكم تخاصكوا زي بلو يبل مالتي سلازي حجي كابتي ناتو مننتنا ابنت حجي الله سبحانه وتعالى نايلو معتي قرب نريو مالتي مسؤول تتحزم زي حجي نبرو زنبرنا مالتي ابصرة الانعام الله معراف شدشه قصر سلسة مالتي انتهي بالله سبحانه وتعالى وهو الله في السماوات وفي الأرض حجي الله سبحانه الله زي نسيو أب سمايات أمريت صحتكم كنت جزء زقباكم كاري يقولكم من بجاكا نسو مالتي يعلموا سركم توشتهم بملؤ يفلطوا انتهي تحاسبوا عن توي نزاربوا نبرنا مالتي انتهي تحاسب حجت راح زي كون سني لازمت كما دحر 10 عامات 10 عامات انتهي كتحاسب مهانكا أب ساعات كنزي معلت كنزي سني أملاح زفلت قويتاي مالتي اتفلتت ناتو بالتعمي تأشمي قدب زي بلو فتفلتت ناتو خاني كمزن زي فلت تباهيلو خايت وعني انت هيدا زفلت كل نجر السخا تحاسبو سني قانا خي حسب كاي خلها السو يفلطو مالتي السخا انت كم تحاسب كي تفلطنها صباح انت كم تحاسب ابزا جيزي استحاسب تفلطنها ساعات كنز انت تحاسب 24 ساعتي اب كل ساعات اب كل دقائق سي انت كتحاسبها تحاسب سخات فوتو نجر قالو اي تفلطنها جن الله سبحانه وتعالى يفلطك مالتي سلازي انت يلو يعلموا سركم وشتهم مستيرناتكم بملؤ زفلطو وجهركم تسخم تزاربو اكيدكم كاتغبرو وي كاتسرح تسرحو تزاربو كله خافلط سلازي بمستير تسرحو نجرات يفلطو بمستير تحاسبو نجراتون ابلبها يفلطو بجاهد تزاربو نجراتون يفلطو مالتي يريو كل نجر ايريننيو اندابل كازغبر نجر سيلن مالتي
ፈጣር ስጥረን እታናቱ ባብ ጥራሓ እንታይ ሓደ ግዜ ሓንቲ ሰበይትስ ብጣዕሚ ድኻ ኮይና ገለ ሕጂ ደቃ ሰብኣያ ሞይቱ ደቃ ዝበልዑ ወሲኢኖም ሕጂ ናበይ ከይዳ ናብ ሓደ ሰብ ከይዳ ማለት እዩ ቀረባ ዝኾነ ሰብ ከይዳቶ ስኒ በጃኻ እንዶ ሓግዘኒ ኣነስ ከምዚ ኮይኑ ዝብላዕ ሲኢነ ኢልዋ ሕጂ ንሱ ኸ እንታይ ኢልዋ እምበር ኢልዋ ኣነ ገንዘብ ክበኪ እንድሕር ኮይነስ ክረኽበኪ ኢልዋ ማለት እዩ ሕጂ ኣነ እንድሕር ገንዘብ ክህበኪ ስኒ ክረኽበኪ ግን ኢልዋ ማለት እዩ ሕጂ እሳ እንታይ ኢላቶ ብጣዕሚ በኺያ ማለት እዩ ሕጂ ትገብሮ ነገር ስለዘየለ ምግቢ ስለሰኣነ ስለዝጠመየት እንታይ ደኣ ክገብር ኢላ ነቲ ነገር ሕጂ ኣትያ እምበር ኢላቶ ኩሉ ማዕፆ ዓፂኻ የዶ ኢላቶ እዋ ዓፀ ኢልዋ እምበር ሓንቲ ማዕፆ ተሪፋትካ ኣላ ኢላቶ እንታይ ኢልዋ ናይ ኣላህ ማዕፆ ኣይተዓፅወትን ኣላ ኢሎ ኩሉ ሰብ ከይሪአካ ዓፂኻዮ ግን ናይ ፈጣሪ ግን ይሪአና ኣሎ ማለት እዩ እዛ ማዕፆ እዚኣ ግን ተኸፊታ ኣደላ ሰንቢዱ ንሱ ንባዕሉ ማለት እዩ ሰንቢዱ እቲ ክሰርሖ ዝሓሰበ ነገራት ኣልጊሱ ማለት እዩ ተወባ ኢሉ ተመሊሱ ይቕረይታ ኢሉ ገንዘብ ሂቡ ገለ ሂቡ ሰዲድዋ ካብኣኒው ሰብ ተመሊሱ ስለዚ እቲ ባብ ናይ ኣላህ ስብሓን ወተዓላ ኣይዕፀውን እዩ ንሱ ይሪአካ ይሰምዓካ ተሓቢአ ትብለሉ ነገርሲ የለን ማለት እዩ ብሕቡእ ትሰርሖ ነገር ብሕቡእ ትዛረቡ ነገር ሕሹኽሹኽ ትብሎ ነገር ንሰብ ሰብ ከይሰምዓካ ሕሹኽሹኽ ትብሎ ኣላህ ከይሰምዓኒ ኢልካ ሕሹኽሹኽ ትብሎ ነገራት የለን ስለዚ ኣላህ ስብሓን ወተዓላ እንታይ እዩ ያዕለሙ ሲረኩም ወጃህረኩም ወያዕለሙ ማ ተክሲቡን እቲ ንስኻትኩም ትሰርሕዎ ናቱ ፍረ ማለት እዩ ናይ ስራሕኩም ፍረ ከማ ንፈልጦ ወይ ከዓ ንስኻትኩም እውን ከስብ ትገብርዎ ሰሪሕኩም ተምፅዎ ነገራት እውን ናይ ገንዘብ ድዩ ናይ ፅቡቕ ስራሕ ድዩ ፅድቂ ድዩ ገለ ኩሉ ነገራት ማለት እዩ እቲ ከስብ ዝበሃል ንስኻትኩም ትኸስብዎ ኣብ መዓልቲ ስኒ ሓደ ሰብ እንታይ ሰሪሑ ኣትዩ ገለ ነገር ሰሪሑ ኣትዩ ምሽ ናታ ገንዘብ ኣላቱ እቲ መክሰብ ዝወዞ ሰሪሑ ዝበልዖ ሰሪሑ ዝረኽቦ ገንዘብ ይኹን ገለ ይኹን ኩሉ ዝፈልጥን እቲ ስኹም መዓልታዊ ትሰርሕዎ ሕማቕን ፅቡቕን እውን ንባዕሉ እቲ መክሰብ ንፅባሕ ንግሆ ናብ ኣምላኽ ትኸድሉ እንታይ ሽሙ ዝኾነኩም ፅድቂ ድዩ ወላ ሓጢኣት እዩ ዝበሃል ማለት እዩ ዝኑብ ድዩ ወላ ፅቡቕ ነገር ድዩ ሕማቕ ነገር እዚ እውን ኩሉ ዝፈልጦ እዩ ኣላህ ስብሓን ወተዓላ ካብኡ ዝሕባእ ነገራት የለን ማለት እዩ ካብኡ ተሓቢእካ ትገብሮ ፍፁም ዝኾነ ነገር የለን ስብሓንላህ ስለዚ ሪኢኹም እቲ መንነት ናይ ኣላህ ክበሃል ከሎ እቲ መንነት ናይ ፈጣሪ ቀሊል ነገር ኣይኮነን ዘይሪኦም ዝመስሎ ብዙሓት ኣለዉ ፈጣሪ ንዕኦም ዘይዕዘቦም ይሪአና እውን እንተበሉ ስኒ ገለገለ ነገራት ግን ከምዚ ሪኡስ ሓደ ነገር ስለ ዘየውረደሎም ወይ ከዓ ነቲ ነገር ኣምላኽ ይሪኦ ኣሎ ግን ሓደ ነገር ስለ ዘይሃቦም ሽዑ ሕማቕ ገይሮም ኣብቲ ግዜ እቲ ገለ ነገር ስለ ዘይገበሮም ዘይረኣዮም ይመስሎም ዘይስተባኸለሎም ይመስሎም ወይ ዝሰንግዐ ዝመስሎም ሰባት ኣለዉ ምክንያቱ ኩሉ ግዜ ንዑ ይደጋግምዎ ማለት እዮም ከምኡ ስለ ዝኾነ እንታይ ይገብሩ ይደጋግምዎ እቲ ናቶም እንተኣሽሞ ምክንያቱ ይሪአና ኣሎ ይሰምዓና ኣሎ ፅባሕ እውን ከምዚ ክቐፅዓና እንተዝብሎ ከዋዮም ይገበሩን ወይ ከዓ ፈርሖም እቲ ፍርሒ ዝበሃል ነገር ኣብ ኣምላኽ የብሎምን ማለት እዩ ወሁወ ለዚ ፊ ሰማኢ ንሱ ኣብ ሰማያት ሪኢኹም ንሱ ጥራሕ እዩ እቲ ኣብ ሰማያት ክትግዝኦ ዝግባኣኩም ንሱ ሓደ ጥራሕ እዩ ኢላህ ንሱ ኣላህ ስብሓን ወተዓላ ሓደ ኣምላኽ ጥራሕ እዩ ማለት እዩ ኣብ ሰማይ ክንግዝኦ ዝግባኣና ሓደ ኣምላኽ ንሱ እዩ ወፊ ልኣርዲ ኢላሁን ንሱ ኣብ መሬት እውን ንሱ እዩ ኣብ ኩሉ ማለት እዩ ኣብ ሰማያትን ኣብ መሬትን ከትካስን ንሱ ወሁወ ልሓኪሙ ልዓሊም ንሱ እንታይ እዩ ጥበበኛን ፈላጥን ዝኾነ ጎይታ ኢልዎ ካብቲ መንነት ናቱ ሕጂ ጥበበኛ እዩ ኩሉ ብጥበብ ዝተፈጠረ ነገር እዩ ማለት እዩ ኣብ ዓለም ዘሎ ዝመፀ ነገርሲ ስቕ ኢሉ ዝመፀ ነገር የለን ዝገርመኩም ኣብዚ ዓለም ስቕ ኢሉ ኣጋጣሚ ገለገለ ሰባት ምሽ በጋጣሚ ኢና ተፈጢርና ዝብልዎ እዚኦም በጋጣሚ ዝመፀ የለን ኣጋጣሚ ዝበሃል ኣብዚ ዓለም ዝመፀ ነገር ወላ ሓንቲ የለን ኩሉ ከዓ ብጥበብ ዝተፈጠረ ናቱ ጥበብ ኣለዎ እንስሳታት ይኹን ደቂ ሰባት ይኹን ብምሉኡ ዝተፈጠረ ስኒ ኣምላኽ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ስቕ ኢሉ ዝፈጠሮ ይኮነን ንምንታይ ኢሉ ፈጢርዎ ንምንታይ ኢሉ ከምፂዎ ንኣብነት ሕጂ ወዲ ሰብን
ኣጋንንትን ዝፈጠሮም ሲ ሰኢሉ ይኮነን ኣምፂዎም ኣብ ቁርኣን ከምኡ ለና ማለት እዩ ወማ ኸለቅቱ ልጅን ወልኢንስ ኢላ ሊያዕቡዱን ደቂ ሰባት ዝፈጠርክዎም ኣጋንንቲ ዝፈጠርክዎም ንዓይ ንኽግዝኡኒ እዩ ዝብል ስለዚ ሰኢሎም መፂኦም ኖ ንሓደ ጥበብ እዮም መፂኦም ንፈጣሪኦም ክግዝኡ ምክንያቱ እዚ ኩሉ ኣብ ዓለም ዘሎ ንሱ ምህላው ዝረድእ ከዓኒ ኣብ ዓለም ኩሉ ገይሩሎም ንየማን ተኸዱ ንፀጋም ተኸዱ ስኒ ብምሉእ ክሪእዎ ከለዉ እዚ ዓለም ኣሰራርሑኡ እዚ ጎቦታትን ሽንጭሮታትን ማይ ወሓዝታትን ሰማይን መሬትን ኩሉ እዚ ከመይ ገይሩ የንብሮም ኣሎ ክሪኡ ከለዉ ከመይ ገይሩ ኣቐሚጥዎ ከመይ ገይሩ ስኳኩዕዎ እዚ ኩሉ መልክዕ እዚ ኩሉ ፌረታት ገረብን ዝብላዕን ዝስተይን ዘበለ ኩሉ ክትርኢ ከለኻ ብጣዕሚ ማዕርኽ እንደይ ጥበበኛ ዝኾነ ምዃኑ ኣላህ ስብሓነ ወተዓላ ኣብዚ ትርዳእ ማለት እዩ ሓደ ግዜ ኣቡ ሓኒፋ እንታይ ገይሮም መስለኩም ኣብ ሓደ ቦታ ስኒ ይፅበይዎም ነይሮም ሰባት ተኻቲዖም ማለት እዩ ኢሎሞም ንሕና ስኒ በጋጣሚ ኢና መፂና ኢሎሞም ሰብ ተፈጠረ ማለት እዩ ኣፈጣጥራናስ በጋጣሚ ፈጣሪ የለን ዝብሉ ሰባት እዮም ነይሮም ስለዚ እምበኣር ተቋፂሮም ሕጂ ኣብቲ ቆፀራ ደንግዮሞም ሕጂ ምስ ደንግዮም ሲ ድሓር መፂኦም እንታይ ረኣኒ ቆፀራኹም ደይኽበርኩም ንሕና ደንጊናኩም ደንጊኹምና ኢሎሞም ማለት እዮም እዎ ሓቅኹም ደንጊኹም እንታይ እሽሙ እንዲ ኮይነ ኣብዛ ባሕሪ ሓንቲ መርከብሲ ትመፅእ ነይራ እታ መርከብ እቲኣ ብጣዕሚ ገሪምኒ እቲ ናታ ብዙሕ ዝኾነ መብራህቲ ዘለዋ ክትምልክዕ ክትፅብቕ ዝኾነት ግን ሓደ ሰብ ዘይብላ ባዕላ ትኸይድ ባዕላ ትጠዋወይ ባዕላ ትኸይድ ከምዚ ምስ ረኣኹስ ደንፂኒ ኢሎሞ እንታይ ትብል ኣላኻ ኢሎሞ ናይ ግድን ሰብ ነይሩዋ ክኸውን ኣለዎ እምበር ወላ ሓደ እምበር ኣይነበራን ሰብ የብላ ኦም የብላ እዚ ከውንን ኢሎሞ ከመይ ገራ ሞ ትኸይድ እዚኣስ ከመይ ገራ ትኸይድ ስለዚ ስኒ ሰብ ዘይብላ ዳ እሞ መን ዳኣ ዝውራ ነይሩ እሞ ኢሎሞ መን ዳኣ ዝኩሉ ገይርላ ዝልችን ዝንገለመታትን ብምልኡ ከመይ ገራ ዳ እሞኒ ተረኺባ ዳ ትብል ኣለኻ ኢሎሞ ማለት እዩ ስለዚ እንታይ ኢልዎም ኣነ ኸማን ገሪምኒ ኢልዎም ሕጂ ኢልዎም ንስኻ ነዛ መርከብ እኳ ሪኢኹም ክትከይድ እንከላ ናይ ግድን ዝሰረሓ ሰብ ኣሎ እዚኣ እንዳበልኩም ሲ ነዚ ሰማይን መሬትን ዝሰርሖ የለን ትብሉ ኣለኹም ኢልዎም ነዛ መርከብ እዚኣ ስኒ ዝሰረሓ የለን እሱ ክብሎም ከሎ ማለት እዩ እዛ መርከብ እዚኣ ሰራሕ ኣለዋ ከመይ ገራ ኣበይና ትኸይድ ከመይ ገራ ሰራሕ ዘይብላ ትኸይድ እንዳበልኩም ዝሰራሕ ኣለዋ እንዳበልኩም ሲ ሰማይን መሬትን ዝኣክል ከዓኒ ዝሰርሖ የለን ክትብሉ ስኒ እንታይ ዓይነት ኢኹም ኢሎም ምስ ነገርዎም በዚ ገይሮም ሃሪሞሞም በዚ ገይሮም ፀፊዖሞም ማለት እዩ ኣብቲ ዘተ ናይ መጀመርያ ፀፊዒት ፀፍዕዎም ማለት እዩ ኩሎም ድንፂዎም ሓቂ ኢሎም ብዙሓት ተመሊሶም ማለት እዩ ምክንያቱ ስኒ ሕሰብዎ ባዕልኹም ስለዚ ኣላህ ጥበበኛ ንብሎ ኩሉ ብጥበብ ዝተፈጠረ ስለ ዝኾነ ወዲ ሰብ ብጥበብ ተፈጢሩ ኩሉ ብዓለም ዘሎ ነገር ብዘይ ጥበብ ናይ ፈጣሪ ዝተፈጠረ ነገር የለን እዚ ኣእዋሙ እንደረኣይዎ እዚ ፍረታት እንደረኣይዎ ከመይ ገይሩ መፅእ ባናና ኣራንሺ ከመይ ገይሩ መፅኡ ኩሉ ብጥበብ ናይ ኣላህ ነንበይኑ ዝኾነ ጣዕሙ ገሊኡ ሓደ ዝመስል ፍረ ግን ነንበይኑ ጣዕሙ ገሊኡ እንታይ በክብለኩም ገሊኡ ባዕልኻ ገሊኡ ሞ ምቁር ገሊኡ ከዓኒ ምቁር ዘይኮነ ብጣዕሚ ዘደንቕ ነገራት ይኹም ብሕልፊ ኣብ ገለገለ ሃገራት ክትሪኦ ከለኻ ኣብ ዓድና ዘየለና ኣብነት ሕጂ ፍሩታታት ዓይነት ኣብ ሃገርና ዘየለ ኣብ ካልእ ቦታ ኣለዎም ምናልባት ኣባና ዘሎ ከዓ የብሎምን ኸውን ኣብ ገለ ቦታ ሕጂ ብሰሃራ ገለ ድሕር ከይድካ ዝበለስ ሕጂ ብዙሕ ግዜ የብሎምን ኣብ ገለገለ ቦታታት ኣሎ ስለዚ እዚ ካብቲ ጥበብ ናይ ኣላህ ስብሓነ ወተዓላ እዩ ካብቲ ጥበብ ናቱ ከዓ እንድሕር ሪኢኹም ንሕና ተፈላለየ ሰባት ገይርና ተፈላለየ መልክዕ ገይርና ተፈላለየ ሕብርታት ገይርልና ቋንቋና እውን ንባዕሉ ተፈላለየ ገይርና እዚ ሕጂ ካብቲ ጥበብ ናቱ እዩ ኣላህ ስብሓነ ወተዓላ ካብ ሓደ ኣዳም ወፂኻ ከመይ ጌርካ እዚ ኩሉ ዓይነት መልክዕ ትሕዝ ማለት እዩ ካብ ሓደ ሰብ ወፂኻ ስለዚ ኩሉ እዚ ብጥበብ ናቱ ዝተፈጠረ እዩ ስለቲ ኣብ ሱረት ዝኽሩፍ እንታይ ይብል 43:84 ሕጂ ክንሪኣ ፀናሕና ማለት እዩ ስለዚ ስብሓንላህ አላህ ስብሓነ ወተዓላ ወሁወ ልሓኪሙ ልዓሊም
السوق أفلات أنت بابنيان يلو زت بابنيا زخونة الله سبحانه وتعالى من النتناتو إن حج نقول صزننا أبكالو وتخان تايبلنا أبصرة النساء 470 حدن معرف 4 قطري 170 حدن تايبل إنما الله إله واحد الله كو حاد بينو زخونة أملاخي الله سي حاد أملاخ بينيو نبينو تراحيو كالي يبولو سالسا يبولو رابعة يبولو مسؤول سني ولا حنت نجار يبولون أملاخ زبها المسؤول يبولون إذا حال فجي زرينا نيرنا حكي مسؤول أملاخ تزهلو نيرو كالي إذا علم زي أنا بعلى سن انتاي مخنت نيرا متفات نيرا مخنياتو كلهم تاي مجبرو كلهم ببزفت أروى مخدو نيرا بتحالة قلفت إلو خي تحالة لو كان فيهما آلهة إلا الله بجك الله كال أملاخ نيرو تزهون نيرو لفسدت إلو كل بتنتنيلو متفق نيرو أب حدا جيزة سني متبتعتنا مخنياتو حدا ناي انتاي مو ناي سكندس ناي كسبتات زخون انت دا في اللي تابقل نجر تغيرو عبي نجر يكون زخون نأمن نتصحي سكر أيوة قورب اندحر داني نقدميت كيدا ويكا مصي إلى نبز عالم قرب اندحر يلاكو انت زخون مالتي سلازي الله سبحانه وتعالى نزي بالتعمي بعبي زخون الطبب إيو انت أشمو غيرو دولو ولا زنا أير كونتات رأيوه حجي نحنا نلعلي اندحر كيدنا እቲ ኣየር እቲ ኣየር ጻዕቀና እቲ ኣየር ዘሎ ናይ ኦክሲጅን ዘሎ እንዳተወደ እዩ ዝኸይድ ኣብ መጨረሻው ግን ፍጹም ኣየር ኦክሲጅን ዘይብሉ ቦታ ኢኻ ትረክብ ማለት እዩ ስለዚ ንዓና ግን እቲ ኦክሲጅን ንዓና ጥራሕ ከም ዘካብብ ገይርዎ ዘይጠፍእ ካባና ገይርዎ ማለት እዩ ሓደ ግዜ እዚ ኦክሲጅን ዝስሕብ ኣቢሉ ድሕሪ ወሲዶ እንታይ ኢኻ ከተተንፍስ ማለት እዩ ስለዚ እዚ ብጣዕሚ ጥበብ ዝመልኦ أسرار حاني الله سبحانه وتعالى كل نجر مالتي سلازي بزيها إنما الله إله واحد الله كو حاد نبين زخون أملاخي كالا أي يقولو سالسا يقولو زحقزو بحساب يلي نعصها كيد مريت فتر نعصها دباني كيد كم زقبر زبلو نجر يلن بتعمي زقر مكا قالهم وهبلو هلو مالتي قال يوم مس الله سي يسوس نيرو مالتي او نيرو نسو كيد فطر يلوس فطر نيرو مالتي كم حدا انجينيرن كم حدا ندقاين زغبروا مون الله بتعب يزغرمكم السوق حدا ينبينو بيني سريحي خايزبل بيني او كل ما تصلينا دحراي نزع عالم زي اسني بيني دي سريحوا ولا بتمصحفهم سي بيني خاسيسه يبلك نزع عالم خاسيسه هم نزبل كمزا تاشوبه مالتي كمزي انت انز قبرا زي انجرادين قال زبلا كوم بينك خاصيسه يبلك بيني سريحه يبل مسكال اكوينو اي سرحن الله سبحانه وتعالى قال اذا ما خرو لدي قال اذا ما خرو يلن بري انت يدلي مخري فطار دا من حرف قال كي ما خرو زي سرح اندحر كوينو مو تفلطت ناتو انتي فلط ايكونن وحدي مالتي بحجز نبر مالتي جنكم يكون الفطاري نعو زحجزو يلو خا وي كاني نعو بحساب زكافلو يلو خا كال املاك ابا غونو اي جبرن ولا بتوشتو او صيو غلمتات اي جبرن نسو نبيليو كم حدا اكل كوينو سري كم زحجي نتقال زبحال قال ازي اب غيزو سلاز مصي انا حج زيتم كفو زلهو ازي قال بمجمرتا نبري يوحنس حال حد يلو زلو مالتي انتي مخانو قال ازيتات كنري كلنا نزي حج زاربو زلهو يقلصو يزلهو نعو مخنياتو مس فطارس حدا املاخ زبحال كالي يلن كلته يم نيروم يم زبلو حج سوم كلته اكل نيرو بلوها كلته اكلات ينيرو باكلهم سخلته يم نيرو قدمو بلوها كلته ينبره يبلالو الله انما الله انتاي اله واحد حدا فطار طرحين بينو اب سمايات اب مريت اب كله مالتي مسؤسني كال املاخ زبحال نغرات يبلون سلازي سبحان الله أن يكون له ولد يبل سبحان الله نصهنا يقبا ايو صريت يقبا ايو كابتي ودي الله زبلو مالتي ودي الله كمبالسي صريت يقبا زغبو غويتاي زغرمكم نتوم عبيتي اقششتي وي كازي باباس غلمتاسي اي مرعونم حاري نمتايم زي مرعو كم زي باباس حجي تي باباس اي كاثوليك الودي سبيت اللاتو يبلون توم عبيتي نصوحات وي كاني
ደናግል ኮይኖም ዝዓበዩ ማለት እዮም እዚኦም ሕጂ በትናቶም ከም ድንግል ኮይኑ ዝዓበ ልክ ከምዚ ኣብ ገዳማት ኣትዮም ተኣሽሙ ዝገብሩ ዝመነኑ ከምኡታት እዮም ግን እቶም ገሊኦም ኣብ ዓለማዊ ነይሮም ዝመነኑ እዮም እዚኦም ገሊኦም ከዓኒ በቃ ካብኡ ዓብዮም ጨርሾም ተኣሽሙ ዘይ ኣይተመርዓው ኣየብሉ በቃ ከምዚ ሓደ ሓደ እውን ደቂ ኣንስትዮ ከምኡ ዝኾና ኣይመርዓው ኣይብል በቃ ናን ኮይና ትነብር ማለት እዩ ከምዘን ፈለስቲ ገልመታት ዝበሃሉ እዛ ናይ ዓለማዊ ነገርስ ኣይንደሊን ኢና እዚ ምውላድ ዝኾን ገለ ኣይንደሊን ኢና ኢሎም ነፍሶም ሓሪሞም ነፍሶም ተኣሽሙ ገይሮም ነፍሶም ቀፂዖም ባዕሎም ማለት እዩ ፈጣሪ ዘይብሎም ብዙሕ ተባዝሑ ዝበለ ማለት እዩ ንሳቶ ሕጂ ነዚ ሕጊ ውፅኦሞ ግን እዚ እውን ኣብ ቁርኣን ከመይ ገይሮም ዝገለጾ ኣሎ ኢንሻአላህ ክመጻና እዩ እቲ ሳቶም ሓደሽቲ ነገራት ዝእተውዎ ባዕላቶም ከምዘይ ዋልድ ገይሮሞ ነቲ ዘርኢ ናይ ወዲ ሰብ ብኸመይ ጠፍዩ ሕጂ እቲ ናይ ሰይጣን ተኣሽሙ ማለት እዩ ስለዚ ከመይ ገይሩ እዚ ነገር ተሰሪሑ ፈጣሪ ዘይብሎም ከሎ ኣብ ውሽጢ ቁርኣኑን ገሊፅዎ ዘሎ ማለት ነዚ ጉዳይ እዚ ኣብ ቁርኣን ገሊፅዎ ስለ ዘሎ ሕጂ እንታይ ዝብል ዘሎ ወዲ ዝበሃል ኣይሓዘን ፅሬት ዝግብኦ ጎይታ ፅሩይ እዩ ስለዚ እንታይ ኣምፅያ ማለት እዩ እቶም ገለ ካህናት ወለምቶም ዓበይቲ ዝበሃሉ መራሕቲ ኣቕሽሽቲ ወይ ጳጳሳት ኣቕሽሽቲ እኮ መርዓው ሆኑ ግን ጳጳስ ዝበሃል ንላዕሊ ክዲብ ከሎ ሓዳር ዘይብሉ ይመረፅ ማለት እዩ ከምኡ ዝወስዱ ኣለዉ ኣይ ቲንክ ናይ ካቶሊክ ወስዱ ማለት እዩ ስለዚ ሕጂ እንታይ ማለት እዩ እዚ ፅሩይ ማለት እዩ ሕጂ ፅሩይ ክኸውን ምስ ጓል ኣንስተይቲ ኣይተረኸበ ገለ ፅሩይ ክኸውን ስለዚ شوفوا نتي عابي باباس زبهال نعوكو بصريت كتقولصو سني ودي جبر كالون سبيتي اي جبر كالون دقي جبر كالون ما انتان صوري انو خطولو مالتي كا الله كدا فطار خدا كاب كل زصري زخونه سني خمي غير كا حج ودلو تبل مالتي خمي غير ودي كهلو خيل اي تصريو نعوها كتصريو زغبا كان فطاري خايم بري نصوح كتقبرو زغباك ان الله سبحانه وتعالى نتي حاده فطاري ግን ነቶም ካልኦት ንጹህ ትገብሮም ንዑ ግን አርሲሕካዮ ማለት እዩ ወድሎ ወንድ ሕሪልካ ትርስሖለኻ ማለት እዩ ትጽይቆሉለኻ እቲ ናቱ ተኣሽሙ ሽሙ ትጽይቆለኻ ማለት እዩ ወድ ዘይብሉ እንከሎ ስለዚ سبحانه أن يكون له ولد له ما في السماوات وما في الأرض وكفى بالله وكيلا ንዑ ኣብ ሰማያትን ኣብ መሬትን ዘሎ በሙሉ ናቱ እዩ ሕጂ ኮኒ كل زعانم كون اي فطاري نحنا ناتوينا كن كيدينا دبا ملائكتي كلهم زواغان انت شيطان فاريس سوري غليتا فيروس يلكم ولا انتي موني اني بكتيريا اني فيروس دققت زبحالو نحنا زي نريهم اب اير زلو مالتي زيهم بمولهم ناي الله يوم بعلوز فطرهم بطبب زموصو نغدايم زموصو اتا ጉዳይም ገሮም ዝኸዱ ማለት እዩ ስለዚ ስኢሎም ከይመስለኩም ማለት እዩ ሕጂና ኣብነት ኣብ ሓደ ሓደ እንስሳታት ስኢልና ናብዚ ሁሉ ተራእኹም እዚኦም ስኢሎም ተፈጠሩ ከይመስለና ማለት እዩ ንሓደ ነገር ፈጢሮም ኣሎ አላህ Subhanahu Wa Ta'ala ነትሱ ዝፈጠሮም ከዓ ይኸዱለው ይገብሩለው ማለት እዩ ስለዚ በዚ ንሪኦ ማለት እዩ ኣብዚ ሕጂ ኣብ ሱረት النساء ንሪኢ ማለት እዩ ሕጂ ترى قصيلنا الله سبحانه وتعالى انتهى يقول قل إنما هو إله شوفوا إنما هو إله واحد نسكو حدا أمله طراحي قال أي يقولوا ثالثا يقولوا نعوز حقوزه يلن أو إنا حج نريد لنا لو معتتا إنا نريد لنا حدا فتاري نعوز مثل زي اللي مخانو نعوز وادادورو زي اللي مخانو نسو طرح مخانو نبينو مالتيو سلازي أبزنتين نري حجي قل إنما هو إله واحد بلوم يخا أملاك حاد فتارت رحيو حاد نبيني يبلوم وإنني أنا خايلوم بريء مما تشركون كابز سهم تقبروا زلهم نخال أملاك مسؤول أمبيركم حسكم زلهم مسؤول أمبيركم حز ماتيو حجنا أمنت أملاك كو سماين ميتين فتارة الله جن زون الله يلوم كأنا خال إذا حزوا اللهم أو كريستيان يسوس أملاك يلوم حزومه نسونو بعلو سني أب سماي زلو أبوهم دابلن تتزاربهم كله أمريتنا حاد بو يتقولوا كلهم كله مالتي سلازي انتي مالتي زي بجكا نتي أملاخسي فتاري نعوون كمن تايقرمو كم حاد أملاخون غيرهم حيزومو كل التديم زيهم وخل التيم
ፀኒሖም ሓደ ኢኻ ኣብሉኻ ክልተ ምዃኖም እንዳነበሩኻ ሓደ ኢኻ ኣብሉኻ ማለት እዮም ሓደ እንዳበሉኻ ክልተ ኢኻ ኣብሉኻ ቅድሚ ምውላዱ ዘይኮነ ካብ መርየም ቅድሚ ምውላዱ ኣብኒዮም እንከሎስ ክልተ እዮም ነይሮም ከማን ብለዎም ኣብ ኣካሎም ክልተ እዮም ነይሮም ሶ ኣብዚ ተፈላለዮም ንሳቶም ገሊኦም ኣይኮነን ሓደ እዩ ነይሩ ብሎ ገሊኦም ክልተ እዮም ነይሩ ብሎ ንሳቶም ንገዛእ ርእሶም በቲ ዘምፅዎ ፀገም ኣይተረድኦምን ናይ ሰብ እንታይ ማለት እዩ ሰብ ስለ ዝሰርሖ እቲ ሓሳብ ማለት እዩ ገሊኡ ኖ ይብል ገሊኡ የስ ይብል ማለት እዩ ገሊኡ ሓደ ይብል ገሊኡ ክልተ እዮም ብሎ ስለዚ ሕጂ ኣብዚ እንታይ ይብል ኣሎ በሎም ኢኻ ፈጣሪ ወይ ከዓ ጎይታኹም ሓደ ኣምላኽ ጥራሕ እዩ ካልእ ኣምላኽ የለን ወኢነኒ በሪኡ ሚማ ትሽሪኩን በሪኡን ሚማ ትሽሪኩን ኣነ ከዓ ካብቲ ንስኹም ትገብርዎ ዘለኹም ሽርኪ ካብቲ ንስኹም ዝገብርዎ ዘለኹም ፅምበራ ናይ ካልእ ትሕውስዎ ዘለኹም ካልእ ኣምፂኹም ምስኡ ዝገብርዎ ዘለኹም ካብዚ ኣነ በሪኡ ክብሉ ከለዉ ኢደይ ስሒብ ኣለኹ ኣነ ካብ ምሳኻትኩም ኣይኮንኩን ዘለኹ ነፃይ ኣነ ካብዚ ጉዳይ ንስኹም ትሰርሕዎ ዘለኹም ንዓኻትኩም ገሃነም እሳት ዘእቱ ጉዳይ እዩ ኣነ የለኹላን ዛ ጉዳይ እዚኣ ኣምላኽና ግን ሓደ ኣምላኽ ንበይኒ እዩ በሎም ኢሉ ኣብ ምዕራፍ 6:19 ንርኢ ማለት እዩ ካብዚ ብምቕፃል ከምኡ ወኢላሁኩም ኢላሁን ዋሒድ ኣላህ ቃል እንታይ ይብላ ኣሎ ኣምላኽኩም ሓደ ኣምላኽ እዩ እዚ ከዓኒ ትእዛዝ ንኩሉ ሰብ ማለት እዩ ኣምላኽኩም ሓደ ኣምላኽ ጥራይ እዩ ብዘይካ ንሱ ካልእ ኣምላኽ ከዓ የብልኩምን ላ ኢላሃ ኢላ ሁወ ብጀካ ንሱ ክትግዝእዎ ዝግባአኩም ካልእ ኣምላኽ የለን ንሱ ብጣዕሚ ርህሩህን ለዋህን እዩ ይብል ማለት እዩ ስለዚ ንሱ ብጣዕሚ ርህሩህን ለዋህን ምዃኑ ይዛረብ ማለት እዩ እዚ መንነት እዚ ሕጂ ንኣላህ ዝመስል ከም ዘየለ ዝወዳደሮ እውን ከም ዘየለ ኣላህ እቲ ካብቲ መንነት ናቱ ሪኢኹም ምስቲ ናይ ካልእ ክትራእይዎ ከለኹም ኣብ ክልተ ጠልጠል ዝበለስኒ ኣብ ሓንቲ እውን ክስቃል ኣይክእልን እዩ ስለዚ ኣብ ክልተኦም እዘን ክልተ እግርኻ ናብ ክልተኦም ጌርካ በብሓንቲ ክትከይድ ዶ ትኽእል እያ ክልተ መንገዲ እንድሕር ኣሎ ሓንቲ እግርኻ ናብቲ ሓንቲ እግርኻ ናብቲ ንክልቲኡ መንገዲ ክትከዶ ትኽእል እያ ኣይትኸዶን እያ ስለዚ ሓደ ፈጣሪ እዩ ዘሎ ማለት እየ ኣብ ሱረት ኒሳ ወይ ከዓ ምዕራፍ 4:36 እንታይ ይብል ዋዕቡዱ ላህ ወላ ትሽሪኩ ብሂ ሸይአ ሕጂ ዋዕቡዱላህ ኣላህ ጥራሕ ተገዝኡ ንፈጣሪ ጥራሕ ተገዝኡ ወላ ትሽሪኩ ካልኣይ ሳልሳይ ትግበሩሉ ንዑ ሽርኪ ትግበሩሉ ንዑ ጥራሕ ሃዝዎ ወላ ንሰይድና ዒሳ ድዩ ንኻልኦት ገሊኦም ንማርያም ገሊኦም እውን ንኻልኦት ማለት እዮም ሕጂ ንኣብነት ኣብዚ ናይ በዓል ሂንዱይዝም ድሕር ከይትኩም ቡዳሂዝም ድሕር ከይትኩም ዞሮስትያን ዝበሃሉ ድሕር ከይትኩም ብጀካ ንኣላህ ንኻልእ እንታይ ገይሮሞ ከም ኣማልኽቲ ሒዞሞም ዝነብሩ ኣለዉ ማለት እዮም ካብ እንስሳታት ካብ ለመም ዝብሉ ነገራት ካብ ኣዕዋፍ እውን ኣለዉ ጣዖስ ዝበሃል ኣሎ ሕጂ ናይ ኣዕዋፍ ከምዚ ናይ ሊሎ ንሕና ንብሎ ንዕኡ ዘምልኹ ኣለዉ ዝገርመኩም ከም ኣምላኽ ገይሮም ዘምልኽዎ ማለት እዩ ስለዚ ወላ ትሽሪኩ ይብል ሽርኪ ትግበሩ ንኻልእ ኣይትፀምብሩሉ ንኣምላኽ ወላ ትሽሪኩ ብሂ ሸይአ ንዕኡ ካልእ ኣይትግበሩሉ ዝኾነ ነገር ማለት እዩ ሕጂ ሸይ ክብል ከሎ ሕጂ ኤቭሪቲን ማለት እዩ ዝኾነ ነገራት ዝኾነ ሰብ ድዩ ሂወት ዘለዎ ድዩ ሂወት ዘይብሉ ድዩ ዝነፍር ድዩ ለመም ዝብል ድዩ ዝኾነ ነገር ንዕኡ ምስ ኣምላኽ ፀሚርኩም እዚ እውን ኣምላኽ ኢልኩም ምስኡ ኣይተፀጉዕሉ ንሱ ንበይኑ ሓደ ኣምላኽ ጥራሕ እዩ ጎይታኹም ንዕኡ ጥራይ ከተምልኹ እዩ ኣዚዙ ማለት እዩ ወቀዳ ረቡከ ኣላ ተዕቡዱ ኢላ እያሁ ስለዚ ኣላህ እዚአን ተጋላቢጥና ኣለዋ ምናልባት ነቶም ክትርጉሞ ትወዝዋ እታ ናይ ቀዳሚት ናይ ትግርኛ ኣብታ 17 እትዎ ኣብታ ታሕቲ ዘላ ማለት እዩ ስለዚ እንታይ ወቀዳ ረቡከ ኣላ ተዕቡዱ ኢላ እያሁ ዝብል ዘሎ ጎይታኻ ንዕኡ ጥራይ ከተምልኽ እዩ ኣዚዙ እዚ ትእዛዝ ናይ ኣላህ እዩ ኣብታ መጀመርያ ዘላ ምዕራፍ ሱረት ኒሳ 4:36 ዋዕቡዱላህ ትብል ዘላ ምስታ ታሕቲ ናይ ትግርኛ ዘላ ንኣላህ ጥራይ ኣምልኽዎ ምስኡ ፀምቢርኩም ካልእ ኣምላኽ ኣይትገዝኡ ሽርኪ ትግበሩ ትብል ንርኢ ማለት እዩ ስለዚ ሹፉ አላህ ስብሓነሁ ወተዓላ ሪኢኹሞ ከመይ ምዃኑ ናይ እስላም ኣላህ ከመይ እዩ ሕጂ ብዙሓት ክርስቲያን ኣለዉ እዚ ኣምላኽኩም እንታይ እዩ ዝብሉ ማለት እዮም
تأذى أملاكم كما يسكن جورنا زبلو مالتيو مخناتو مبزحتهم أبتناي سلاسة زبهال بسجا خمس خونة بأكل خمس خونة دابلو داش مزجبرو نعو كمان إن شاء الله كنم تقول لنا بفلاي دما استفلا ليو أنا أبنت حجي أب أرثوذكس انتاي بلو أب كاثوليك أب بروتستانت انتاي تفليليات نيجا رسو أبز نجر زلوم أب تسلساوي زبهال أملاخسي زلوم أملاخا ختا زلوم الرائية أبزون كنريوينا معتي نزمت سجيزة زلو سلزي الله سبحانه وتعالى كريهم محجب زي نعو طرح ولا نسون تاي أزيزو وقضى ربك أزيزو مالتي قضى مالت حجي فريدو حاد فرد هيبو حاد تأزاز ندك أسابات هيبو كختلو زقبو أمسي حاد تأزاز هيبوم إذا تأزاز انتايو الله تعبدوا إلا إياه بجكا نعو نخالك يتقزو حجي إن شاء الله حبز متزولو جيزون تماساسالي نزيتات رئينا الله كاني من النتو قلي تصدو دابلناون نتي من النتسو زقلو صبعلو الله مخانو رحيم مخانو بعلو زقلو صنقراتون الله مالتي سلازي نعوون كأسنا بلنا كن رئينا مالتي سلازي أنا بتوساخب زين تايب لكم الله سبحانه وتعالى كله زخيل قويتاي كألتو أب معراف عسران شعاتن عسرا معراف عسران شعاتن عسرا انتايبل الله شوفوا إن الله على كل شيء قدير الله أبلع له كل نجر كألت زلوا قويتاي كل نجر كبر زخيل أبلع له كل نجر كألت زلوا قويتاي حجي كل نجر يقبر يزبل أيكون نزلنا جن إن الله على أبلع لي كل نجر سي كألت زلوا أبلع له كل نجر كألت زلوا امبر نصوصن إن بعلو كل نجر يخونيو أيكونن ترديكم أبز حجي مبزحتو جزء وتم كريستيان تايبلو أبلاغسي كل نجر يخيليو كل نجر كهون خيليو بلو نفسه مالتي سب كهون خيل كالون كهون خيل مالتي أم بتاع كهون خيليو كلبون كهون خيل مالتي جن زيتات كله حجي نفت آري زوهاب أيكونن حجي إذا أبزي كان مخلتش حين قالن ساتهم حجي زبلوز الله مالتي عيسى سني كم ناتو بسجا ناتو ويكاتي أملاخ زبحال سجا لبيسو متيون عناهر يقال الزبل ترخا زيتات مالتي زي قداي زي ناي امنت ناي كرسنا انتاي زريكم أملاخي نمنتاي تلكم أملاخ كله سلزخيل سب كوين متيو بلها مالتي أملاخي كل نجر كخون سلزخيل مالتي أبس لمنا الله كل نجر يخون زبل يبلنا انتاي زبل الله سي أبلع لي كل نجر كجبر زخيل قويتاي أبلع لي كل نجر كجبر زخيل نسو يزقبرو مالتي أبت نسو تجبارو زقبروس كل نجر جبر خيل دأمبر نسو كل نجر يخون أيكونن كم يجرو كل نجر يخون تبد أصلا خون خيل كتب لي ها معك كوي أبقى خون خيل كتب لي ها شو خانتا كتب لي ها تي أملاخسي فتسم أملاخن فتسم تبغن تمالهم أسمعني رجري مننا زيها فتسم أملاخن فتسم تبغن كتب لها مالتي أبكالو بتاونكو كم أخوينو متيكو بليهم زا شاندرات بالحجة فوتوان يوم ناي ويزم بعد كريشنا زبهالو زم ناي هندو زلوكو ساتومكو أملاخسي بسبب تجليد زموت أقايم زيهم كم سب كوينهم زموت إلهم زا أمنوهم يوم قبل كوينهم عبي قبل لور يخم حرماز اللوم سلازي أملاك حرماز كوينهم يتسمالتي ندحركم كوينهم بني فتسم أملاك فتسم حرمازم كتب لها مالتي نعو زيتاتي حجز الله سب كوينهم يكتب له كلهم تسب انتاي فطور كوي سلازي زيتات بملؤ الله سبحانه وتعالى ناتو زرئي سلازخونه من النتو إنان قل زلنا والله بكل شيء عليم بل إن الله على كل شيء قدير بل أبلع كله زجبر يزبل إن الله سميع بصير بل الله كأني كل نجر سمع زريين كويتا بل إن الله بما تعملون بصير نصحاتكم بتسهم تسرحوا زلهم كل نجر زقات أصر زريئكم يزلهم كل زيا أما علت تنسعون كلمتين إن شاء الله أو تات مساعتنا دك سبات شعو متيوم انتايكم اليوم ولو النتي لا ما هذا الكتاب كل يوم زي صحف زي سنتاي متينا لا يقادر صغيرة
ولا كبيرة كم اليوم عبي نجار هاي جدفني إيش تي نجار هاي جدفه كله صحيح ودا أنتي سب زرسعوه كاي رسعوا مو قالوا ولا لا يذكروا نجارات أو تصحيح فخرهم إذا خا الله سبحانه وتعالى كل زجبروز اللو يتصحفن نجبروز لنا أبو ملو حما أنصبون يتصحف سلوزلون الله كا يري الناس سلوزلون بل الله هون تويعو سباتسي قالت كنزيا خمزيا معلت كنزيا أجير كايلو زاربهم سباتون الله يزاربهم أبزيا خمزيا جيركا وا أي جبركم زبلو سبات كالله بتجيزة تزجرمكم أتم ناي جهنم إسات زهون سباتي أنا جبركم ما إزي تصحيفوا زلوا أنا أمنوا لنا أي جبركم شعو الله سبحانه وتعالى أنت يجبر نتأكلات ناتو يزاربو إيدو تزارب أجرو تزارب ملحز جيرهم تزاربو كلهم أتم ناتو أكلاتي قبل عز السبع أيزي يمسكروا مالتي قبل عز السبع زي بعلهم يمسكروا له أتم مسؤوز نبرو داون أجارون مالتي أنتم تين عيتو مسكروا لي اللهم من دابوله صحتكم جهنم كي تعطوا له كأن نعهدكم سرح زل الله صحتكم قبل عليه تمسكروا زبلوا له جزء الله مالتي زي بتعمي زخونة ناي مننة ناي أملا بتعمي توري زخونة تمرت ناي سلمنا زقلت زعبا مننة ناي أملا كم توري يلن كالوت إن كانت الله أبر الله حدا إن أولو خلت أولو نتحادي مقلوب كم شجورتي مقلقل يبلوا بعلتيو زيتات إن شاء الله نزمت صدولو جيزك كان رئينا مالتيو سلزي كبرات سمعتنا نايلو معتي بزي ودي الله مالتي زمت صدولو خا بفولي تحسو كساب زمت أكم زمت صدولو جمعة ساعة 4 الجمريو بناي هاجر رابقة عصرا مالتيو دحام كنو دابلكو السلام عليكم ورحمة الله وبركاته في سبيلي أدعو